الله ينزل إلى السماء الدنيا بعد غروب الشمس ويطلع على أهل الأرض فيغفر لجميع خلقه إلا لمشرك أو مشاحن أو كما قال النبي صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه سلموا تسليما صلى الله আলহামদুলিল্লাহ। ইশারের নামাজ জামাত আদায় করে শহীদ দিয়েছেন অন্তর থেকে বলে আলহামদুলিল্লাহ। আল্লাহ আমাদেরকে দয়া করে এমনি ভাবে